सूरतुल वाक़ियती मक्कियतुन, पारा 27 रुकू 14 में है सूरह वाक़िया। इस सूरह को रोजाना बाद नमाज मगरिब या बाद नमाज इशा जरूर तिलावत कर लिया करें, और अगर पढ़ना ना आता हो तो कम से कम रोजाना एक बार सोने से कबल सुन लिया करें। इंशाअल्लाह जिस घर में भी फाका कशी हो, वो फाका कशी से निजात पाने के लिए, गरीबी तंगदस्ती को दूर करने के लिए ये सूरह वाक़िया काफी है। घर में खूब बरकत होगी। इसको जरूर पढ़ने की आदत डालें। पढ़ना नहीं आता हो तो जरूर इसे सुन लिया करें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इज़ा वक़अतिल वाक़िअह लैसा लिवक़अतिहा काज़िबह खाफ़िज़तुन राफ़िअह। इज़ा रुज्जतिल अर्ज़ु रज्जन वबुस्सतिल जिबालु बस्सा फकानत हबाअन मुंबस्सा वकुंतुम अज़वाजन सलासा फ़अस्हाबुल मैमनति मा अस्हाबुल मैमनह वअस्हाबुल मशअमति मा अस्हाबुल मशअमह वस्साबिक़ून अस्साबिक़ून उलाइकल मुक़र्रबून फी जन्नातिन नईम। सुल्लतुम मिनल अव्वलीन व क़लीलुम मिनल आखिरीन अला सुरुरिन मौज़ूनतिन मुत्तकीन अलैहा मुतक़ाबिलीन। यतूफ़ु अलैहिम विल्दानुन मुख़ल्लदून बिअक्वाबिन व अबारीक़ व कअसिन मिन मईन। ला युصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون. لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما. وأصحاب اليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة. إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا
لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون إذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمبعوثون أَوَآبَاؤُنَا الْأَوَّلُونَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ لَمَجْمُوعُونَ إِلَى مِيقَاتِ يَوْمٍ مَّعْلُومٍ ثُمَّ إِنَّكُمْ أَيُّهَا الضَّالُّونَ المكذبون لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم هذا نزلهم يوم الدين نحن خلقناكم فلولا تصدقون أفرأيتم ما تمنون أنتم تخلقونه أم نحن الخالقون نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون أفرأيتم ما تحرثون أنتم تزرعونه أم نحن الزارعون لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون إنا لمغرمون بل نحن محرومون أفرأيتم الماء الذي تشربون أنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون لو نشاء جعلناه أجاجا فلولا تشكرون أفرأيتم النار التي تورون أنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون نحن جعلناها تذكرة ومتاعا للمقوين فسبح باسم ربك العظيم فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون
لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين أفبهذا الحديث أنتم مدهنون وتجعلون رزقكم أنكم تكذبون فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولا تبصرون فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين فأما إن كان من المقربين فروح وريحان وجنة نعيم وأما إن كان من أصحاب اليمين فسلام لك من أصحاب اليمين وأما إن كان من المكذبين الضالين فنزل من حميم وتصلية جحيم إن هذا لهو حق اليقين فسبح باسم ربك العظيم. سورہ واقعہ کی فضیلت صحیح حدیث میں ہے کہ جو سورہ واقعہ کو ہر رات پڑھے گا اس کو فاقہ نہ ہوگا، اور جو ہمیشہ پڑھے گا وہ اللہ تعالیٰ کے فضل و کرم سے کبھی محتاج نہ ہوگا، خود بھی پڑھے اور بچوں کو بھی سکھائے. حضور اقدس صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اپنی عورتوں کو سورہ واقعہ سکھاؤ کیونکہ یہ غنی کرنے والی سورت ہے. ایک بار حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ کو کچھ مال دینا چاہا کہ وہ اس کو اپنی لڑکیوں پر خرچ کریں، تو حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے فرمایا کیا آپ ان لڑکیوں کی محتاجی کا خیال فرماتے ہیں؟ حالانکہ میں نے ان کو سورہ واقعہ پڑھنے کا حکم دے رکھا ہے، جس کے متعلق میں نے سیدنا محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سے سنا ہے کہ جو اس کو ہر رات پڑھے گا وہ محتاج نہیں رہے گا. اس لیے اس سورہ واقعہ کو ہو سکے تو روزانہ رات میں ضرور پڑھ لیا کریں، بعد نماز مغرب یا بعد نماز عشاء، اور پڑھنا نہ آتا ہو تو کم از کم روزانہ اس سورہ کو ایک بار سن لیا کریں. انشاءاللہ محتاجی دور ہوگی اور مال و دولت میں خوب برکت ہوگی انشاءاللہ.